وش اتکے مہرواناں گوادر ءِ توار ءِ اے نوکیں ویلوگے ءِ تہا۔ مہرواناں، انچو کہ شما سرپد ئے، گوستگیں روچ ءَ بزاں 13 اپریل ءَ بی وائی سی نیما سرجمیں بلوچستان ءَ روانکانی، زہرشانیانی جار جنگ بوتگ ءُ سرجمیں بلوچستان ءِ ہر شہر ءَ، ہر کوچگ ءَ، ہر میتگ ءَ مردم دگانی سرا اتاں۔ اے زہرشانی ءِ وہد ءَ ما پدا ہم دیستگ کہ کراچی ءِ تہا ملیر ءِ جاورانی حال بوتگ، چوش کہ گوادر ءَ ما ہم دیستگ مزنیں کساسے ءَ ءُ کچے ءَ پولیس دارگ بوتگ، ہمدا کہ نندانک ءِ جاگہ ایں جاوید کمپلیکس ایں، ادا پیسرا چہ اتکگ اتاں، یک ترس ءِ جاورے ءَ راہ ءُ دگ دمک ہر نیما پولیس اوشتاتگ۔ بلے زی یک وشیں کارے ما اے دیستگ کہ گوادر ءِ ضلعی انتظامیہ ءَ یک کارے اے کتگ کہ چش کہ بلوچستان ءِ جاور چوناں نگیگاں، ہراباں، اے جاورانی شر کنگ ہچ وڑا چہ دستا در اتکا حکومت ءِ یا ریاستی ادارگانی ہما کتگیں کاراں، بلے ایشاں زیئیں روچ ءَ اے جاور، ترس ءِ جاور واسطہ سکاں باز ہستاں۔ مردمانی آیگ ءَ چہ پیسر، مچ بیگ ءَ چہ پیسر ہمینچو پولیس اتکگ ءَ گوں آیانی گوما ڈنڈا ءُ ہما فل تیاری ءِ گوما اتکگ اتاں۔ بلے یک کارے اے آیاں کتگ کہ جاور شر و نہ بیگ ءَ گنتر مہ باں۔ گڑا روانک در اتک، روانک دیم پہ جاوید کمپلیکس، جاوید کمپلیکس دا شہدائے جیونی چوک ءَ شت۔ ایشی چہ پد حال ہمے اتکگ کہ اے روانک ءِ سربراہی کنوک حق دو تحریک ءِ حسین واڈیلا، بی این پی ءِ ماجد سہرابی ءُ بی این پی ءِ کودا علی۔ چونکہ گوشگ بوتگ ہمے کہ دفعہ 144 نافذ ایں، روانک مچی کشت نہ کنئے، گڑا آیانی نیما انتظامیہ ہمے بوتگ کہ ہرکا کہ روانک کشی یا دزگیر کنگ بہ باں، گڑا ایشاں وت شتہ وتی دزگیری کنائینگ ءِ واسطہ ءُ چونکہ انتظامیہ چارتہ کہ ایشاں دزگیر بہ کنئے، پدا گوادر ءِ جاور گیشتر نگیگ بہ باں۔ گڑا نوکتریں حال ہمیش اتاں کہ ما انوں حق دو تحریک ءِ گوما حال احوال کتگ ءُ ہمے گوشتگ کہ شخصی ضمانت ءَ رہا کنگ بوتگاں یا کہ ضمانت آیانی بوتہ۔ مہروان، اے زیئیں روانک سرجمیں بلوچستان ءِ، اشانی یک دگہ شری یے اے ہستہ، چوشکہ مستونگ لکپاس ءَ مرچی کساس ہبدہمی روچ ءَ بی این پی ءِ نندانک جاری ایں ءُ بی این پی ءِ پروٹسٹ ہمودا بوگا۔ آئی ءِ آ پروٹسٹ ءِ میان ءَ بی وائی سی ءِ نیما اے پروٹسٹانی جار جنگ، ایشی خوبی، ایشی شری ایشا کہ یک ہما لکیر، نظریاتی لکیر، آ بایدیں برجا بہ بی ءُ زی ہما گندگا اتکگا۔ چونکہ بی این پی وتی جند ءِ ذمہ واری گوشگا ایں کہ اے منی ذمہ واری ایں کہ بلوچستان ءِ اے جاوراں بلوچ راہشون یا بلوچ زالبول بندینگ ءَ ایں، بلوچ ننگ ءُ ناموس ءِ جیڑہ ایں ءُ سردار اختر جان مینگل اودا نشتہ ننداک دئیگ ءَ ایں، بلوچ ننگ ءُ ناموس ءِ ہاترا، بلوچ زالبولانی رہائی ءِ ہاترا۔ بلے چوش کہ دومی نیما بلوچستان ءِ یک مزنیں کساسے ءَ مردمانی گوشگ ہمیش ایں، آیانی ہیال ءُ لیکہ ہمیش ایں کہ نا، اے ننگ ءُ ناموس ءِ جیڑہ نہ ایں، ننگ ءُ ناموس ءِ اے گپ کوان بوتگا، اے بلوچ ءِ جیڑہ ایں، اے گہگیری ءِ جیڑہ ایں، اے جنگ ءِ جیڑہ ایں، ءُ اے بلوچ راہشون کہ اودا بند ءَ، اے پہ ننگ ءُ ناموس ءُ قبائلی رسم ءُ رواجانی سبب ءَ بند نہ، بلکیں بلوچ بیگواہیں مردمانی واسطہ توار، بلوچستان یک انفارمیشن بلیک ہول اے، اے ہمے سرپدی ءَ بلوچستان ءِ توار ءِ ڈن ءَ در نیایگ ءِ جرم ءَ بنداں کہ اشانی توار برز کتہ ءُ مردم کشتگاں۔ ہاں، اے گپ راست اے کہ اے جاورانی تہا مئے نپ چی، تاوان چی، اے سجہیں چیز گار کتگاں۔ بی این پی اودا نشتہ، بی این پی پلہ مرزی ءَ سرجمیں پارٹی کنگا، ہما کہ پارلیمانی پارٹی ہم کنگا، قبائلی سردار، میر ءُ معتبر ہم کنگا۔ بی این پی وتی ذمہ واری ہم پیلو کنگا ءُ گوشگا کہ بلوچستان ءِ اے جاورانی تہا اگاں ما ڈن ءَ در نیاتکاں، گڑا ما راج ءَ را چی دیم پیش داشت کناں۔ چونکہ پارلیمنٹ ءَ منا اے وڑیں اختیارے نیست کہ اوداں مزنیں توانائیں توارے بہ بی ءُ من گپ بجناں۔ ءُ اگاں ما راج ءِ اے وہد ءَ ہمراہ نہ بوتاں، گڑا راج ہمے گوشی کہ شما تانا پہ ووٹ ءَ گئے، ووٹ شمئے دزگ باں، شما ڈن ءَ در کئے۔ بی این پی ءِ اے نندانک اودا بی این پی ءِ جند ءِ نظریہ ءِ مطابق ءَ سکاں شر ایں ءُ بلوچ راج ہم آئی ءِ کمک ءَ کنگ ءَ ایں، مورل سپورٹ بلکیں جند ءِ سپورٹ گون ءَ روگ ءَ ایں۔ ءُ اے نندانک ءِ یک وشیں عکسے کہ لس گوادری ءَ دیستگ ءَ یا گوادر ءِ ہما کہ لس پولیٹیکل ورکر ایں کہ پارلیمانی پارٹیانی گوما ہور ایں، آیاں دیستگ ءَ کہ مولانا ہدایت الرحمان حق دو تحریک جماعت اسلامی ءَ اودا شتگ ءَ ءُ سردار اختر جان مینگل دوئیں کش مہ کش نشتگ اتاں، گلائش کنوکائی کنگ ءَ اتاں۔ اے ہما لس کارکن ءِ واسطہ پارٹیانی تہا کہ پچ دے رکائی کنیں، زاہ ءُ زاہکاری کنیں، یکے دومی ءَ را اوپار نہ کنیں، یکیں زمین ءِ نندوکیں مردم ءَ، بلے آنی چمانی پچ کنگ ءِ واسطہ کہ دو راہشون ہور ننداں، یکیں جیڑہ ءِ سرا آ گلائش کنوکائی کناں، ووٹانی وہدا بلکیں اسٹیجانی سرا ننداں، یکے دومی ءِ خلاف ءَ تران کننت۔ بلے اے تران ءِ حد ءَ تک، اسٹیج ءِ حد ءَ تک، یکے دومی ءِ نظریہ ءِ حد ءَ تک، یکے دومی ءِ سیاست ءِ حد ءَ تک، یکے دومی ءَ گوں اختلاف داراں۔ بلے ہردیں کہ ہور ننداں یا اے سیاست ءِ دار کٹی، اے ووٹ ءِ دار کٹی، گڑا یکے دومی گوما ہور ننداں، گلائش کنوکائی کناں۔ من و تو کہ وت ما وتا نندیں چائے ہوٹل ءَ، لوگ ءَ، او وتی مطلب خاندانی ہما سجیں سیادیاں سندیں، او یکے دومی گوما گپ جنگا تیار نہ۔ اے سبق اتاں، اے وشیں عکسے ءَ۔ بی این پی ءِ سیاست سرا ما گپ کنگا اتیں، بی این پی ءِ سیاست راست ہے کہ اے وہدا بلوچستان ءِ تہا سجیں پولیٹیکل پارٹی، چونکہ نیشنل پارٹی ہم اپوزیشن ءِ تہا ایں، بلے بدبہتی ءَ نیشنل پارٹی شتگا نواز شریف گوں، نیشنل پارٹی ءِ سربراہ ڈاکٹر مالک ءِ نیما آئی ءَ یک سکیں مزنیں گامے زرتگا و شتگا نواز شریف گوما کہ اے وہدا اگاں اے ملک ءِ تہا مزنیں سیاستدانے ہستیں گڑا نواز شریف ایں کہ باز برا آ وزیر اعظم بیتگ اے ملک ءِ، مسلم لیگ نون کہ آئی ءِ اے وہدا گورنمنٹ پاکستان ءِ تہا آئی ءِ سروک ایں، شہباز شریف ءَ را سوج دیوک ایں، اسٹیبلشمنٹ ءِ و شہباز شریف ءِ میان ءَ معاملہانی طے کنوک ایں۔ آ شتگ ہما مرد ءِ کرا کہ بیا بلوچستان ءِ معاملہ ءَ حل کن۔ بلے گپ اے کہتیں کہ چونکہ بلوچستان ءِ تہا اپوزیشن و ڈاکٹر مالک وت گوشگ ءَ و نیشنل پارٹی گوشگ ءَ ہمیش کہ اے الیکشن 2024 ءَ بوتگاں، اے الیکشن نہ بوتگاں، سلیکشن بوتگاں مردم، گڑا اے جست اے ودی بی کہ نواز شریف ءِ جند ءِ کرا چنچو اختیار ہستے، نواز شریف چنچو اختیار داری اے جیڑہ ءِ حل کنگ ءِ بابت ءَ۔ باقی اختر مینگل چونکہ برشتے نواز شریف ءِ کرا و تحریک انصاف بزرتے و اشانی چونکہ وت یک ہما تحفظ آئین موومنٹ، یک اپوزیشن الائنس ہستے، ہمائی حصہ بزرتے نے، گڑا بلوچ راج ءِ دیما دیم پیش داشت نہ کتگا و راج ءِ تہا اتک نہ کتگا۔ بی این پی ءَ وتی سیاست ءِ یک شریں موقع یے پٹت کہ بلوچ راج ءِ گوما بنند، بلوچ راج ءِ گپا بجاں۔ و راج یک مزنیں کساسے ءَ اودا گوننگ۔ بلے بی وائی سی ءَ پدا شری اے کتگا، چونکہ اے جاورانی تہا کہ سرجمیں بلوچ راج یک ایں، چی پارلیمنٹی مردم و چی بے پارلیمنٹی مردم، چی نپ، چی تاوان، درو یکیں حساب ءَ یکیں راہ ءَ گپاں کہ ظلم بلوچستان ءِ تہا بوگا ایں، بلوچ راہشونانی بند کنگ، بلوچستان ءِ توار ءِ بند کنگ ایں۔ اے درگت ءَ بی وائی سی ءَ وتی یک جتائیں سرجمیں بلوچستان ءَ پروٹسٹانی کال دیگ شری اے بوت کہ لس مہلوک ءِ دل ءَ ہما بوتہ یار بئیگا ایں چی کہ یک نیمے بی این پی نشتہ گوشگا ایں کہ بلوچ راہشون گرگ بوگا ایں، دومی نیما ہو بلوچ راہشون گرگ بئیگا ایں، بی این پی نشتہ نہ سرگا ایں۔ اے ہما نظریاتی اختلاف ءَ پیش داری کہ ہو، مئے نپ و سیت و تاوان اے ٹیم ءَ ما پشت ءَ کنزینتگاں، یک سرحالی ءِ سرا ہور ایں، بلے مئے نظریہ ہور نیاں۔ و اے ہمے پولیٹکس ایں، ہمے سیاست ایں۔ گوادر ءَ اے درگت ءَ زی ایں ترس ءِ ماحول ءِ تہا مردمانی درآیگ، روگ، اے وشیں لہتے ندارگ اتاں کہ سرجمیں بلوچستان ءِ تہا دیستگ اتاں، بلوچستان ءِ جتائیں شہراں بوتگ اتاں۔ و گڈسرا مہروان بے کساس اے لبز مہروان ءَ گوشیں، چونا بگندے ہما فارمیلٹی ءِ دپا در کیت ایں، بلے راستی ءَ بے کساس منتواراں۔ و بس، بازیں لاڑ مردم ءَ را لاڑک جوڑ کن، بازیں مہر مردم ءَ را لاڑک جوڑ کن، و مردم توسیپ کن، منتواری گوشی، راج ءِ ما منتوار، بے کساس منتواراں کہ اے ساعت ءَ گوں ما ہمتوار بوتاں۔ بلے او، اگاں منتواری، منتواری گوشان کنے، گڑا لہتے جاگہ پشت کپیں و پدا اے بے حال بیں کہ نا، ما یک جنگی سرزمینی ءَ زندگیں، ادا مہر مردم ءَ را لاڈ کناں، بلے مردم ءَ وتارا ٹوہینگی ہم گوشگیں کہ نا، مئے جاور ہمے وڑا، مئے ہر ادارگ ہمے وڑیں کہ اودا پون کنگ بی کہ بیا چائے وریں، گڑا ما سدیں رویں چائے وریں۔ چائے ورگا کہ نہ ریں، شپ نیمگ کہ واجہانی کرا نہ ریں، گڑا واجہ پدا بیہار دیں کہ وتی کپنا تیار بکن۔ زندگی ہما روچ ءَ کہ انسان پیداک بیتہ مات ءِ لاپا چی، ہما روچ ءَ چی طے بیتہ کہ یک روچے میری، بلے مرگ و زند ءِ چو کہ چوائس دستا نے، ہچ کت نہ کنے، بلے مرگ و زند ءِ میان ءَ زند چون گوازینگی باید اے مئے دستا بہ بی۔ و بقول سنگتی ءَ تہنا قبراں گیش مکنے اے سرزمین ءِ سرا۔ بلکہ کمو گپ بکنیں، توار بر چونیں نے، بلے منتوار بے کساس شمئے۔